گھوٹکی ءَ گڈو انٹرچینج ءِ نزیک ءَ گڈو کشمور لنک روڈ ءِ سرا سلاہ بندیں ڈونگاں مسافر کوچ ءِ سرا ارش کتگ۔ تیرگواری ءِ آسرا ڈرائیور ءَ ہوار بازیں مسافر ٹپی۔ گھوٹکی ءَ گڈو انٹرچینج ءِ نزیک ءَ گڈو کشمور لنک روڈ ءِ سرا سلاہ بندیں ڈونگاں مسافر کوچ ءِ سرا ارش کتگ۔ تیرگواری ءِ آسرا ڈرائیور ءَ ہوار بازیں مسافر ٹپی۔ گیشیں تفصیلاتانی واستہ بشیر بلوچ مئے ہمراہداری ءَ کنگ ءَ ایں۔ جی بشیر بلوچ، گھوٹکی ءَ ڈونگاں مسافر کوچ ءِ سرا ارش کتگ، ایشی بابت ءَ چے تفصیلات آں؟ جی بالکل، اے گھوٹکی ءَ کہ استیں تعلقہ اوباوڑو ایں، ہما کہ استیں سی پیک سرا کہ استیں مسلح ڈاکو ہما کوچ سرا کہ استیں حملہ کھزیش، ہما حملہ نتیجہ ہم کہ استیں تقریباً ڈرائیور ءَ گواری ءَ کہ استیں کئی مردم کہ استیں ہما تیرگواری، ہما ڈاکوئیں تیرگواری ہم کہ استیں ہما زخمی بیث شتگاں۔ جنہاں تہ ڈاکواں کہ استیں کوچ ہم سوار بدائنگاں 10 ءَ چہ تقریباً 15 کہ استیں ہما مسافر ہماندے اغوا کھزو شتگاں۔ جنہیں تہ ما جست کھزیں ہماندے کہ استیں تعلقہ کہ استیں اوباوڑے پولیس آ تو ہمائی ہمیں گوشگیں، ہمیں کہ استیں اغوا بیثیں کہ استیں ہمیں مغوی بازیابی خاطرہ کہ استیں رینجرز ایں کہ استیں پولیس کہ استیں مزنیں تعداد کہ استیں ہما چاپہ کہ ہما سی پیک ءَ ہواری ءَ کہ استیں وشے گندو خان بدائنا نہ جزو ہما کہ استیں کچا لگا گئے، ہما کہ استیں مزنیں کہ استیں کمند ایں۔ جی۔ ہمائی اندرا کہ استیں ہمیں کہ استیں مسافران رڑتو اغوا کنائی پرا کہ استیں ہما فرار بیثو شتگاں۔ آئی ہمیں گوشگیں جلد از جلد کہ استیں ہمشی خلاف آپریشن کنو، ہما کہ استیں مغویان کہ استیں جلد بازیاب کنائینو۔ جی بانو۔ جی۔ باز باز منتوار بشیر بلوچ۔